السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے ہاں کساڑا، راجہ محمد اعظم مرحوم روڈ۔ اس تو اگے جے کہ ناظرین سن روڈ وی دساں، او وی تکنے والے۔ نالے ناظرین تکی سکنے ہاں، او سامنے پار پلی ہے جیڑی میں زوم نہ کرنا، او جے کہ انشاءاللہ او وی دساں، او کتنی تھلیاں کھائی لگی ہے۔ ناظرین کسے ٹائم حادثہ ہوئی سکنا، پھر ٹٹی سکنی ہے، کسے جانی نقصان ہوئی سکنا، مالی نقصان ہوئی سکنا۔ تے اگے جے کہ پلی وی دساں، تے کوشش کرساں جیڑا کل کم دسیا سی ناقص ہوئی رہیا، او وی چیک کرساں۔ اگر صحیح ہویا تاں وی دساں، اگر ناقص ہویا تاں وی دساں انشاءاللہ۔ تے باقی عوام علاقے میں تعاون کرنے نی گزارش کرنا کہ اگر دو نمبر کم ہونا ہوئے، اس کی کم بند کرائی اوڑو، کیونکہ تساں 20، 25 سالاں بعد کم دوبارہ شروع کران لگے ہو، سڑک بنن لگی ہے۔ اگر اس ٹائم دو نمبر کم ہوسی، پھر او کم صحیح نہیں رہن لگا۔ تے باقی تساں ماڑی ویڈیو کے تکو، میں راجہ محمد اعظم روڈ تھلا جاساں، پھر اگے جے کہ سن روڈ وی دساں، جے کہ کوشش کرساں انشاءاللہ۔ تے باقی میں دعا کرنا اللہ تعالیٰ حق سچ لکھنے توفیق فرمائے اور بولنے توفیق فرمائے۔ آمین ثم آمین۔ ناظرین، اپر میں ویڈیو دسی سی گلے راجہ محمد اعظم مرحوم روڈ جاساں کساڑا، اگے جے کہ ناظرین کوشش کرساں سن روڈ پر جاساں، پلیاں کوئی ناقص ہوئی دساں۔ نالے گزشتہ روز ناظرین ایک ویڈیو بنائی سی، اس وچ ناقص کم ہوئی رہیا سی، او وی تکساں جی کہ کم صحیح ہوئی رہیا یا غلط ہوئی رہیا۔ جزاک اللہ۔ اے ناظرین ڈھلائی بڑی مالی ہے، موٹر سائیکل پر آئے ہاں، تساں سبھاں کی پتہ کہ پٹرول نی بڑی قلت ہے۔ کل ناظرین رکشہ آندا سی، میں سوچیا کہ رکشے پٹرول زیادہ خرچ ہوسی، آئی موٹر سائیکل جوڑنے آں۔ اے تکسو ناظرین کتنی زیادہ ڈھلائی ہے۔ تے باقی میں تساں کی ویڈیو دسنے آں، اگلی پلی نی جیڑی مسجد کول پلی سی، تھلے جے سیم لگی سی، او وی دسنا انشاءاللہ، تکیو جی ٹھیک ہے۔ انہاں دے سامنے روڈ جی جیڑی ہے راجہ محمد اعظم مرحوم روڈ، تے اس روڈ نا ناں نہیں پتہ، او سامنے پار مسجد ناظرین۔ اج تقریباً ہفتہ پہلے ایک ویڈیو لائی سی، اپر پانی بہت زیادہ گزری رہیا سی، لیکن ناظرین کھائی دسنے نی یاد نہیں رہی، معذرت ہے۔ میں دوبارہ اتھے آیا، تساں کی کھائی دساں نالے، نالے اور وی دساں انشاءاللہ۔ اے تکو تساں ناظرین۔ تھوڑی ویڈیو میں پش کرن لگا ہن۔ اگے جی دسنے۔ اے ناظرین تکی سکنے میں گیا تھلے تے کھائی، مطلب اے سی کہ تھلیاں سارا سامان نکلی گیا سی اس نا، جو کچھ بہیا سی یا نہیں کچھ بہیا تے اللہ جانا۔ اے تکی سکو کتنے ناظرین پتھر استعمال ہوئی جانے تھے، پھر اپروں چوپڑی چاپڑی کے ہاں جی کم ہو گیا۔ اے تکو ناظرین کھائی لگی ساری ہے۔ کچھ ٹائم ناظرین اے دیوار اپروں ٹیجر سی، لیکن عوام علاقہ اس نے متعلق ہی نہیں بولنے۔ تے میں کوشش کرنا پتھر دسنے نہیں سی ناظرین اگے، کتنے نے پتھر پہلے بائے سن، او وی دسنا سی، لیکن تھلے ٹلنا پیسی بڑا مشکل۔ اے تے کتنے ناظرین پتھر کتنے پے بڑا۔ میں صرف انہیں گزارش کرنا، جیڑے بندے ساں نگران، او کدھر گئے؟ اے تے کتنے ناظرین کھائی لگی۔ اس ٹائم ناظرین بہت زیادہ بارش ہونی ہے، اس ٹائم ناظرین۔ اے تکو پہلے ٹٹھیا کوئی دیوار۔ باقی میں ناظرین آستہ راہ پھاڑ ہوئی جاں۔ میں ٹھیک جاں۔ اے تکو ناظرین۔ اے پانی تھوڑا آئی رہیا اس ٹائم ناظرین۔ او پہاڑ وی کھائی لگی ہے۔ کچھ ٹائم ناظرین، اے ٹیسی اور ساری سڑک وی نقصان ہوسی، عوامی علاقہ وی بڑا نقصان ہوسی۔ باقی تے کسے ادھر پانی جانا اگے، آڑا نکاسی دا پل ادھر جاسی، تے باقی اگے جی دسنے سی۔ جزاک اللہ۔ ناظرین، گزشتہ 5، 6 دن پہلے ویڈیو دسی سی، جیڑی او موٹر سائیکل جس سائیڈ اگے گیا پہلا، اس تو بعد جیڑا ادھر ناظرین سامنے جی روڈ جیڑی ہے، اے راجہ محمد اعظم مرحوم روڈ جیڑی ہے، اللہ تعالیٰ نے جنت فرمائے، ہمیشہ کڑو پالا گراں ہونا۔ لیکن ناظرین، او پار سامنے جی کنکریٹ دیوار نظر آئی رہی سی، کل ادھر جے کہ ویڈیو دسی سی، او ناقص کم ہوئی صحیح ویڈیو، او جیڑی کہ دسنی، او سن روڈ جانی ناظرین۔ اے ناظرین سن روڈ جانی ہے اگے۔ اے ناظرین کم شروع ہوئی رہیا، میں دسنا سی کہ کنا ماڑا دوران روڈ۔ السلام علیکم بھائی جان۔ جی بھائی جان، ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ پاک خوش رکھے جی۔ اے ناظرین تکی سکنے اوپر مال سارا بائی اڑیا نا۔ اے سارا مال بکی گیا ناظرین۔ ٹھیک ہے ناظرین۔ اے دیکھو چوپڑی چاپڑی اڑے نال۔ اے ناظرین مال بائی اڑے نا۔ اے ناظرین اپنا سارا مال بائی اڑے، یعنی خبر ہوئی گئی ہے، میں آئی گیا ادھر۔ اے تکی سکنے ناظرین۔ اے دو ترے اینگلاں بنیاں بڑی اوکھی ناظرین۔ تے ادھر تک اینگل بنیاں۔ اے ناظرین، اے ناظرین سارا بڑا پتھر پیا اپروں۔ اے تکی سکنے ناظرین۔ خان صاحب کا ٹھیکیدار صاحب آئے تھے ادھر؟ نہیں آئے۔ ٹھیکیدار صاحب نے کیا بولا؟ پتھر کتنا ڈالو؟ پتھر کتنا ڈالو؟ ٹھیکیدار صاحب نے کیا بولا؟ ٹھیکیدار صاحب نے بھائی کیا بولا؟ کتنا پتھر ڈالو؟ جتنا حساب ہوتا ہے، اتنا رکھ دے۔ اتنا ڈالتا ہے؟ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ صحیح حساب سے ڈالا۔ اے ناظرین تکی سکنے پتھر۔ جی؟ بہترین۔ نہ، نہ، گینتی نہیں دو بھائی، میرے ہتھ بھی ماشاءاللہ بڑے مضبوط ہیں، میرا کام یہی ہے۔ اے تکی سکنے ناظرین۔ اے تکی سکنے ناظرین، بہت زیادہ کا پتھر ہاں۔ اے تھوڑا جا پٹے ناظرین، تقریباً فٹ، 1.5 فٹ جا پٹے تک پتھر۔ ایک ناظرین اپنا چوپڑی اڑے ہیں۔ اے پتھر کل سے ناظرین اتنے نہیں پے سب سارے پے۔ لیکن کوئی علاج نہیں ناظرین۔ میں وزیر حکومت چوہدری قاسم جی صاحب کو گزارش کرنا، اور یہ ٹھیکیدار صاحب ہاں، کل کو محمود صاحب نام آیا سی انہاں، ادارہ کوئی خدا نہ خوف کرو، کم صحیح کرو۔ باقی تے ناظرین، انہاں نی غلطی کوئی نہیں، ظاہر ہے مزدور آدمی ہاں، جیڑا ٹھیکیدار باسی اسے کم کرساں۔ تے باقی میں کوشش کرنا کہ جی دساں انشاءاللہ۔ صاف ہو گیا ناظرین۔ اے ناظرین، مال تیار ہے۔ اپنا مال بے کے ناظرین کجی اڑے نا سارا پتھر۔ ٹھیک ہے ناظرین، اے اپنا مال پانے پے ہاں۔ اینچی اچ 1.5 اینچی ہن مال پینا پیا، پہلے تھوڑا پیا سی، تے باقی سارا پتھر۔ اے دیکھو کتنی مہنگی ناظرین گڈیاں آئی رہیاں۔ اگر اس طرح ناظرین کے ساتھ خراب ہوسی، ظاہر ناظرین اسی پتہ ہے پھر گڈی نقصان ہوئی سکنا۔ تے باقی کیا جی کوئی کم دسنا سی انشاءاللہ۔ اے تک کتنے ناظرین کتنے بڑے پتھر پے ہاں، انہاں سارے اسے سٹی ہونے۔ دو بندے رلی کے سٹی اڑساں، تے تھوڑا تھوڑا دابڑا دابڑا پر مال پائی اڑساں۔ اے دیکھنا۔ اے پائی نے گرمالی اپنے ماری رہے ہیں، چوپڑی رہے ہیں جی۔ اے کم بہت اچھا ہے۔ انہاں نے پتھر تک بڑھا، سارے پتھر ناظرین بانے تقریباً۔ میں ٹھیکیدار صاحب کو پوچھنا چاہنا کہ تساں کہہ دے امیر بننے چاہنے ہو یا بعد ہی امیر بنسو؟ اے ناظرین تکی سکنے ہو، باجری بانے پے، پشتے بانے پے، نہ با۔ اے تکی سکنے ہو۔ بابا دوست خیر ہے، ڈالو ڈالو، کوئی بات نہیں۔ ناظرین تکی سکنے، کوئی حساب کتاب نہیں۔ انہاں خان صاحب آخیا ہوئے نہ بو۔ پشتو می تے اتنی اشنی بوڑی۔ ڈالو ڈالو بھائی، کم نہ آپ روکو اپنا۔ ایسے تکی سکنے ناظرین، ریتا بھی سارے پانے، باجری بھی سارے پانے۔ باقی اگے جی پھر پوریاں دسنے انشاءاللہ۔ یہ پتھر جیڑا ناظرین پیا، یہ سی دسنے لگا۔ یہ بس لا اس دے اندر سارا۔ اے تکی سکنے ناظرین۔ اے بھائی جان مال بانا چھوڑ دیتا کیونکہ ویڈیو بنی رہی ہے۔ اے تکی سکنے ناظرین، گڈیاں اتنی مہنگی آئیاں۔ تے باقی انشاءاللہ میں کوشش کرساں صحیح دساں۔ اے ناظرین سن روڈ جیڑی ہے، تکی سکنے آں۔ اگے جلساں پولیاں دساں انشاءاللہ۔ پولیاں وی ڈیمیج ہیں، جسے میکی ذرائع مطابق پتہ لگا۔ او پچھے مشین لگی، تکی سکنے۔ اے ناظرین تکی سکنے جیڑا دیوار وچ پتھر پائی رہے سو یا سیم جیڑے آکھا تے کوئی جیڑے می نہیں پتہ سی ناظرین۔ تکی سکنے ماشاءاللہ ناظرین کتنی خوبصورت کوٹھیاں، لیکن سڑکاں نی حالات تکی سکنے کتنی خراب سی۔ اے ناظرین پلی پر آئے آں، اگے سن روڈ پر۔ ہن تک ناقص ہے یا ٹٹنا نہیں ہے یا نہیں، پھر میں چیک کرنا انشاءاللہ۔ اے مگی ناظرین شک مطابق عوام علاقہ اپنی مدد آپ کیتا تے اے کم کرایا سی۔ اے تک کسے ناظرین تے سریا وی پیا، جیڑا سامنے سسٹم نظر آئی رہیا ماشاءاللہ جی۔ اگے جیڑی دسنے آں کیا پوزیشن ہے پلیاں نی۔ اتھوں پچھوں پانی بڑا اچھنا ناظرین، جیڑا بارش ہونی ہے۔ اے پیپ پانی نا ہے ناظرین، انشاءاللہ پانی جاسی۔ چلو، اللہ خیر کرے۔ پلی نا مسئلہ، پلی تکنے آں، سٹیپ بائی سٹیپ کم ہوسی انشاءاللہ۔ پہلے مادلہ پیر تے ناظرین بڑی گرم ہوئی گیا۔ اے ناظرین پیر دھوتے آں۔ تے باقی انشاءاللہ پلی تکنے آں۔ اے ناظرین پلی، اے سامنے ناظرین، اتھوں جیڑا پچھوں پانی ہے جوڑ لے کے ناظرین اتھا پانی لگنا۔ اے جا ڈیمنج ہونی جانی ہے، تے باقی جیڑی اے کندھ ہے جیڑی نویں دسنی ہے، کنکریٹ ہوئی ہے، کیا تاں سال ہے، 2 سال، 3 سال کم ہویا، می نہیں پتہ سکلے ناظرین۔ اے ماشاءاللہ ٹھیک ہے، اس ٹائم ناظرین ٹھیک نظر آئی رہی ہے۔ تے کسے ناظرین ماشاءاللہ کم وی تقریباً مضبوط ہے، ہمیشہ کنا عوام علاقہ آپ خود کم کرایا۔ تقریباً 1.5 فٹ ہوسی ہے، زیادہ ہوئی سکنا، گھٹ ہوئی سکنا۔ باقی انشاءاللہ ناظرین تک سکنے ہو، بہت اچھا ہویا ہے۔ صرف او پلی تے ڈیمیج ہونی جانی، اگے وی تساں کوئی پلی وچ اور وی آئے ہاں، تو وی دساں انشاءاللہ۔ اے ناظرین سن روڈ نی پلی ہے پہلی۔ باقی تے ناظرین مضبوط ہے کم تقریباً۔ تے اگے جی تکنے کیڑی ڈھیک ہے، کیڑی نہیں ڈھیک۔ اے سائیڈ ناظرین پلی نی جیڑی فاؤنڈیشن او لادھا ہے، اے وی ہے تھوڑی لادھا ہے، نال وی لگی ہے تھوڑی، لیکن تک تھوڑی کھائی لگی اتھے وی۔ کوئی بندہ گڈی ادھروں موڑا سپیڈ نال، اے وی ترٹی سکنی ہے۔ تے باقی جتھے سڑیا پیا سی ادھر پلی دسی، او کم صحیح ہے۔ ٹین لگا ناظرین۔ او سامنے پار مسجد دسنی ہے، ادھروں پانی پھر کے اچھنا ادھروں۔ تے ادھر اچھنا، اے تک سکنے ہو۔ جیڑی اے تاراں نی دیوار بنتی سی، تھلے جالا لگا سی، او وی ٹٹی گیا۔ ایتھے سی دیوار۔ اے تے ہمیشہ کنا عوام علاقہ خود بنائی سی، میں انہاں شکریہ ادا کرنا۔ ظاہر ہے ناظرین، جتنی بندے توفیق ہونی ہے، پیسہ اتنا لائی سکنا، چاہے بانچ کڑی کے چاہے دوئی سے۔ تے باقی اس سائیڈ کوئی سیفٹی نہیں ناظرین، میں وی دسنا چاہاں گی۔ پلی نی اشد ضروری ہے، اے پلی تھلیاں بنے، پانی تھلیاں گزرے۔ اے تک سکنا جی، سب اے جیڑا اے کاہ نال پھسیا نال ہی گراس، اے ساریاں تاراں پتھر چ پئے ہیں، ساری ٹٹی گئی۔ تے پلی وی تھلیاں سچی گل بہت زیادہ ڈیمیج ہوئی دسنے آں۔ اے تک سکنا ناظرین، جیڑی پلی دی فاؤنڈیشن سی تقریباً اے تے ہی خراب ہے ناظرین۔ اے عوام علاقہ کوئی اپنی مدد نہ بنائی ہوسی یا کس طرح بنتی ہے، می اس ویلے نہیں صحیح پتہ ناظرین، لیکن اس نی ضرورت ہے، اتھے دیوار پھرنی چاہیے ناظرین، تھوڑے جے پانی اس نے اپروں پار نکلی جائے، اتھوں تھوڑی جی سلوپنگ کری کے تھلے پلر رکھی اوڑاں تے پھر اس تو اپر روڈ بنانا ناظرین۔ پھر پانی جیڑا اس نے اپروں گزری کے پرے لا جاسی، جیڑے عوام علاقہ پیدل ہوساں، بچے چھوٹے ہوساں یا کوئی بندہ گزرسی ناظرین، انہیں کی پانی نہ لگے۔ ظاہر ہے ناظرین، پانی نی سپیڈ بہت زیادہ ہونی ہوسی، جس ٹائم پانی نی سپیڈ زیادہ ہوسی تو گزر نہیں ہونا، موٹر سائیکل نہیں گزری سکنا۔ اے دیکھ سکنا جی۔ تے باقی اگے تکنے کو پلی ہے یا نہیں ہے، میکی نہیں پتہ، میں زندگی پہلی باری آیا ادھر ناظرین۔ ادھر ناظرین پانی اچھنا ہے تے ادھر جانا، اتھوں ناظرین تھلے اگے گزری کے جانا۔ اتھے کسے ناظرین ساڑی کھائی لگی ہے اس کی بھی۔ عوام علاقہ ہمیشہ اپنی مدد آپ تحت کم کیتا سارا ہے، یا جسے کسے می نہیں پتہ ناظرین، اس گلے نا سچی گل ہے۔ تے باقی ناظرین تک سکنے اتھے بھی ضرورت ہے دیوار نال لگنے نی۔ میں وزیر حکومت چوہدری قاسم جی صاحب گزارش کرنا کہ اے بھی کم کرائی اوڑاں تاکہ عوام علاقہ کی سہولت ملے۔ پتہ کسے ناظرین کھائی اپروں لگی ہے، لیکن تھلیاں جیڑی دیوار ہے تقریباً وہ ٹھیک ہے، لیکن اتھے نال دیوار اگر ناظرین ہور چڑھی جائے نال، تو مزید عوام علاقہ نا ٹائم گزری ہوئی جاسی۔ پلس ناظرین، اگر اتھوں تھلیاں پلر بنائی کے پانی تھلے کڈی اوڑاں، تے تے گڈیاں اپر چلی جاساں، تے او ٹھیک ہوئی جاسی۔ تے ہن اگے جلی کے تکنے، کوڑ میشا کنا آخری پل رہی گیا ہے، ایہدے کول عوام علاقہ۔ تھوڑے اگے جی، مہربانی۔ اے ناظرین سنی پلی ہے، بے شک ہن آخری ہے یا کوئی ہور ہے، می نہیں پتا۔ لیکن اے تکی سکنے ناظرین، اے اتھوں تے چلو پانی جانا سی تھلے تھلے لا، اے اپنی سڑک بنتی ہے۔ ٹھیک ناظرین، سارے پار مسجد ہے ماشاءاللہ۔ تے اتھوں جیہڑا ناظرین گڈی موڑ بندہ کٹے، پلی وے وی کلوز ہے۔ پلس تساں تکی سکنے اتھا 9 انچی نے اٹاں ردے لگے۔ اے 9 انچی اٹاں ردے لگے ناظرین۔ ٹھیک ہے ناظرین، تے جیہڑی اے پلی ہے، تریڑ کھائی گئی ہے۔ کوئی وقت وچ ناظرین اے وی ڈیمیج ہوئی جاسی۔ تے میں جناب گزارش کرنا وزیر حکومت جی قاسم صاحب کی کہ اے وی پلی بنوائی اوڑا۔ تے سائیڈ سیفٹی جیہڑی وال ہے، او وی لاؤ مضبوط، تاکہ عوامی علاقہ سنی کی کوئی مشکل نہ ہوئے۔ تے باقی اگے جیہڑی دسے تھوڑی ہور۔ اے تک پلی تقریباً جیہڑا کم ہویا، بڑا سوہنا ہویا۔ میکی نہیں پتہ کس کم کرایا، کس نہیں کرایا ناظرین۔ چاہے سرکاری کھاتے ہویا تاں وی، چاہے پرائیویٹ ہویا، جس طرح ہویا، میکی نہیں پتہ، لیکن جیہڑا کم ہویا سی ٹھیک ہویا سی۔ اللہ حافظ ناظرین، اگر ماڑے کول کوئی ویڈیو دسنے چ، کوئی بولنے چ غلطی ہوئی، میں معذرت کرنا۔ اللہ حافظ۔ تے ٹھیکیدار صاحب کی گزارش کرنا، پتھر گھٹ بو تے اپنا معیار صحیح کرو۔ تے انشاءاللہ جس ٹائم کم صحیح ہویا، انشاءاللہ میں باساں صحیح کم ہوئی رہیا یا غلط ہوئی رہیا۔ تے باقی جان میں اللہ ہی دینی ہے، نہ می کسے بندے آخیا کہ اس نے خلاف لکھو، اس نے خلاف بولو۔ تے باقی سارے دوست تعاون کراں، کم صحیح ہویا۔ جزاک اللہ۔ میں معذرت کرنا، میں سو اجازت چاہیے سی، اللہ حافظ کری اوڑی سی، میں ویڈیو بند کری اوڑی سی، لیکن اے جے میں ٹریکٹر سے دسیا سی، میں ٹریکٹر جانا پیا پتھر چائی کے۔ اے ناظرین، دو دو تھوڑے مارنے آں، اتنے بڑے دو دو تھوڑے ماری کے ناظرین، پھر ناظرین سٹی ہونے وچ دیوار جیہڑی بننی ہے۔ اے تک کسے ناظرین کتنا بڑا پتھر ہے۔ اے ناظرین مشین نے لدن ہونا ہے، پھر دو دو تھوڑے ماری کے بھنی کے دو دو ترے ترے بندے رلی کے رکھی ہونے آں۔ آخنا جی ساڑیاں سیمنٹ نیاں بوریاں بہوں لگی گئی اج۔ اے تک کسے ناظرین، اے تک سکنے آں۔ اے دیواراں کی بنتیاں، تے باقی جیہڑی کہ اتھوں بنسی۔ تے باقی میں ٹھیکیدار صاحب کی گزارش کرنا، کوئی خدا نا خوف کرو۔ تے وزیر حکومت چوہدری قاسم جی صاحب کی نا گزارش کرنا کہ یہ بندے ٹھیکے نہ دیا کرو پلیز۔ جزاک اللہ۔